شروع دیگه سوار کتنے ہیں پہ پہلے سوار دسو سوار 111 السلام علیکم میں ملک رضوان تو امید کرنا سارے خیر خیریت نال سب بسم اللہ پڑھ کے اج دا تے مزدا تے نو وی لوک دے بشری لوک پتہ ہے کہ چار پانچ ویڈیو میں رہ گیا میں کہ میلا اج وقت اور ہی بار اگے جڑی میلے والی آوے بھائی او پیچھے دیو تھوڑا جا بس نے السلام علیکم استاد جی بسم اللہ چاچو جی السلام استاد میں رات نہیں بول گیا لال جی کیا حال ہے لال جی اج ملے تے چاس ویسو ہائے ہائے اے ویور جڑ دے تے پنے نئے کوٹ کیا آل ملک دے دا پے تو کوئی ملے دتے ماشاءاللہ تے ای ملے تے اگر چاس نہیں آندی نا بس سوال آندی نہیں میں چینل بند کر چھوڑا سا بس ماشاءاللہ ماشاءاللہ ویور نواں سوار نواں اٹھ جیو دادا جیو زندگی دے مالک شہباز
الله پاک تواڈی وی زندگی دراز کرے بلانا صاحب اگے ہور حساب پائی ہن ہور حساب پے اور سنبھل کے پیر رکھی سی ہور جتنی قدر جناب کرن نن تواڈی اتنی قدر کری سی اگے صاحب تو سڈائی گیا سین نلائیں پر ہن کھیم پرتی سی ایڈی چپ دی مار جناب نو دے سن تن سوچ کے رات دی سی جی ماشاءاللہ سارا چھوٹے اٹھے تو ماشاءاللہ بہت زیادہ اچھا ڈانس کیتا بہت زیادہ میرے ہور تو جڑا میرے ہور تو ٹٹ ٹٹ دا پے اونے دا ڈانس دکھاوا اے بھی ورن میرے ہور تو ٹٹ ٹٹ دا پے ماشاءاللہ اندی بھی ڈانس اچھی ہے لیکن اے کہ جڑا پہلے والا ٹر گیا نارا نارا ماشاءاللہ ویور میں اٹھ او دے رکھنا جڑے مطلب کہ چاس چماون والے ون پہ مطلب ماڑے اٹھ جڑے میں او کٹانا اٹھا دا پے ماشاءاللہ نما سوار نما اٹھ کیا بات ہے اٹھ تیری کیا بات ہے واہ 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 ویور آج اوٹس جڑے نا اپنے مطلب ہے کہ ماں ماشاءاللہ اچھے پھر دیکھنے سارے اے لال جی جڑا بگا اٹھ پھرے کیسا تھے ماشاءاللہ چاس بنا چاس کیمرے والے کے ساتھ لوک سکدے ہو نا صحیح مائی جان مٹھائی ویور ماشاءاللہ اٹھ نہ دا پے مالک ہیں پتہ ماشاءاللہ بہت اچھا ڈانس کیویں کیتا لال جی بالکل سونا ماشاءاللہ نمبر 1 نما سوار نما اٹھ ویور شاباش اٹھ او پہلا گلا بہ گئے ویور گلا بہ گئے شاباش اٹھ شاباش شاباش اٹھ شاباش ویور ماشاءاللہ نما اوٹ تے نما سوار ماشاءاللہ کیا بات ہے کیا بات ہے جیو جیو نانا مزدور جیو جیو نانا مزدور جیو تیری اوٹ دیاں ٹورا خیراں خیراں او تیرے اوٹ دیاں خیراں چھوٹے چھوٹے توڑے ہیں ماشاءاللہ پھیر گئے ہن چاس والے گوٹاں دے پے چاس والے دیکھ سو ایڈو ویور عوام پیسے کمائی پئی اے کتنے دا ملیر گلاس کتنے دا 20 روپے 20 روپے چلا چمے کو ہک دے سو او پانی پلاندا او جناب نانا یار اے زیادتی اگا واہ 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 ماشاءاللہ ماشاءاللہ جیو دادا جیو شاباش بھائی شاباش بھائی رضوان شاباش بڑی مہربانی بھائی رضوان صاحب رضوان صاحب اجے دا بختر اشتہار میرا میری سجن کرین دے کڈ رہے ہر دکھ تکلیف وچ خوش ہو کے میری سر تے چین دے پڑ رہے تے نہ ٹوٹن دے وعدے کر کر کے اج دے دل وچ پے دے کھڑ رہے فرمان اس گل دے ہر بخت میدان تے سگلے دے لی تاڑی مار کے من دے کھڑ رہے اے لے جھلوے دل سونے ساتھ دل بند بخت وچ بھلوے دے ہائے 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 مہربانی صحیح مہربانی صحیح نوکر ماشاءاللہ ماشاءاللہ شاباش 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 ویور فیملی سارے پاکستان دے ماشاءاللہ ٹاپر سوار ہن آ گئے ہن انہاں دے تو کوٹ دا ڈانس سیکھیا تو چس اسی انہاں دے دکھاون تے کیونکہ اگے جڑے اٹھاں جی دا ڈانس او بھی اچھا آئی پی آلے کنے کہ چھوٹے موٹے سوار آن پے تے ٹاپر پاکستان دے میں تر وہ سلوٹ ہے بھی آئی سوار کو استاد زید مگسی جیو استاد زید مگسی جیو اوئے گاڈ مین
شاباش شاباش بابا خيرش هلا شاباش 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 ما شاء الله ما شاء الله جيو استاذ جيو جيو استاذ جيو خيروبي خيروبي ماشاءاللہ جی ماشاءاللہ ماشاءاللہ ویور اے ہون جڑا سا اوٹے تے پنا اے ذاتی میرا مالک اپنا اوٹی وی پیا مطلب اے جینا مالک میں خود ہی می پیا میں اس ٹائم میلے دسنا بول گیا میں ہن ایڈیٹنگ کراں تے بیٹھم تے میں کہ ہن ولا داسنا ویوراں کو اے ذاتی میرا اپنا اوٹے اے جڑا ہن ٹردا تے اے ہی وی پیا ہن جڑا ہن سا اگو ڈانس دیکھسو رام نام Yeah.
ما شاء الله छोटे ماشاء الله
سر کنے رہ گیا میں تو گرلیاں دے وچ گلاندا رہ گیا تموں گلاندا رہ گیا سو گرمی بہت ہوئی بیٹھ رہے ماشاءاللہ اور سارے چنگے کرے مبارک دے ونا نہ دے پیا تو تاں جے میں ٹردا کر کے جے ٹردا ٹردا ریتی ونا کام ٹردا ٹردا چنگا ہوندا اے تیرا کیا نام ہے پیا اسد اسد ماشاءاللہ سارا چھوٹا بھائی ہے پیا لشاری صاحب ہے پیا یہ لشاری صاحب حاجی امین صاحب دا بیٹا ہے پیا حاجی امین لشاری دا ماشاءاللہ مبارک ہو یار نا نا بار سارے میں کیمرے دے کھیندا ہوں دور دور مبارک ہے تم ਵੀ ਉਹ ਸਾਰੇ ਆਊਟ ਡਾਂਸ ਕੀਤੀ ਹੈ ਪਿਛਲੇ ਵੀ ਕੀਤੀ ਹੈ ਤੁਸੀਂ ਫੈਸਲਾ ਆਪ ਕਰਸ ਮੈਂ ਕਿਹਾ ਨਾ ਆਮ ਦਾ ਫੈਸਲਾ ਹੈ ਤੁਹਾਡਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰੇ ਜਿੱਤਨੇ ਚੜੀ ਵਾਲੇ ਉੱਠਣ ਬੈ ਜਿੱਤੇ ਦੋਰੀ ਵਾਲੇ ਹਨ ਫਾਈਨਲ ਥੀ ਚੁਕੇ ਹੁਣ ਆਖਰੀ ਮੇਲੇ ਮਾਲਕ ਦਾ ਆਊਟ ਖੜੇ ਥਿਆ ਉਹਨੂੰ ਦਾ ਡਾਂਸ ਦੇ ਤੇ ਮੈਂ ਓਹੋ ਮੈਂ اوٹ کیسے ڈانس کیتا ہے چاسا کی شاباش شاباش اوٹ شاباش شاباش اوٹ Thank you.
سان دل تو شکریہ ادا کرنا میں تو ترا احسان سارے نہیں کر سکدا یلا بس رکھو اللہ کرم کرے سی گھر میں پہ کیڑے گھر واسے ماشاءاللہ میں تو میری کہ دل کھا کے جی آو امید کرنے تا کو اج اگر ویور چھوٹے اٹھے جو اگر میرا اوٹ جیتے تو استاد زید ہی بڑا جیتا ہے میرے مطلب ہے کہ میرے کے نہیں اوٹ یہ سمجھ کہ استاد زید ہی جیتا ہے میرا ہاں وہ کیویں جیتا ہے استاد زید کو بتایا میں کو پتہ ہے بلا بلا دل تو شکریہ کرنا پی استاد زید تے تھینک کرنا بس اج ویڈ اینڈ امید کرنا تا کو اج سارا ویلاگ چنگا لگا سی اج دا ویلاگ اگر چنگا لگے سارے چینل سبسکرائب کر سو جس شیخ کو وائن شمس نہیں ویڈیو تب تک اللہ اور تو کہہ رسی ونجا میلا ماشاءاللہ کون جیتے یہ ماشاءاللہ اساں جیتے ہیں چڑی دوتے بھی اور ڈوری دوتے بھی مطلب تلے بھی اور اتنے بھی تو ماشاءاللہ سارے اٹھ جیتے اللہ حافظ